وما قدروا الله حق قدره إذ قالوا ما أنزل الله على بشر من شيء قل من أنزل الكتاب الذي جاء به موسى نورا وهدى للناس تجعلونه قراطيس تبدونها وتخفون كثيرا وعلمتم ما لم تعلموا أنتم ولا آباؤكم قل الله ثم ذرهم في خوضهم يلعبون۔ و جاہ نیاورت آیاں اللہ ہما پیما کہ آئی ءِ جاہ آرگ ءِ حق ات۔ وہدے کہ گوشتش کہ راہ نداتگ اللہ ءَ پہ ہچ انسان ءَ ہچ چیز۔ بگوش کہ کئیا راہ داتگ ہما کتاب کہ موسی ءَ زرت و آورت کہ نورے ات و ہدایتے ات پہ مردماں، ہما کہ شما تاک تاک کت و مردماں پیش داشت و بازینے چیر دات و شما زانت دیگ بتگ ات ہما چیزے کہ نزانتگ ات شما و شمئے پت و پیرکاں۔ بگوش کہ اللہ ءَ دیم داتگ ات۔ نی بل آیاں آیانی بکواسانی تہا کہ گوازی کننت۔ قدر معنی اندازہ کنگ انت۔ کجام یک چیزے حقیقت و پہ دلیں زانگا قدر گوشنت۔ بزاں کافراں اگاں اللہ جاہ بیاورتیں و آیاں اللہ ءِ پہ دلیں معرفت و زانت ببتیں، گڑا آیاں ہچبر پیغمبرانی و آیانی سرا ایر گپتگیں احکامانی انکار نہ کو۔ پرچا کہ اے انکار کنگ ءِ معنی ہمیش انت کہ بزاں اللہ ءَ اے انسان ہنچو بے مقصدا جوڑ کتگاں و آیاں زندگی گوازینگ ءِ واسطہ اے احکامانی ضرورت نہ انت۔ حالانکہ اے اللہ ءِ شان ءَ بلاہیں بے ادبی و گستاخی یے کہ آ بے مقصدا چیزے جوڑ بہ کنت۔ کجا کہ انسان ءِ پیمیں مخلوقے کہ اللہ ءَ بلاہیں فہم و زانتے داتگ۔ فرمانت: أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون فتعالى الله الملك الحق۔ کہ زاناں شما ہمے گمان داشتگ کہ شمارا ہنچو بے مقصدا جوڑ کتگ و شمارا مئے نیمگا پر ترگی نہ انت؟ باز برز و بالا انت بادشاہیں و برحقیں اللہ، چہ اشیا کہ بے لوٹ و مقصدا چیزے جوڑ بکن۔ سورۃ المؤمنون، 115۔ مراد مکہ ءِ کافر انت کہ آ کفر ءِ تہا و پیغمبر ءِ دروگبند کنگ ءِ تہا ہنچو دیما شتاں کہ گوشتش اللہ ءَ ہچ انسان ءِ سرا ہچ دیم نہ داتگ۔ گوشئے کہ آیاں دراہیں پیغمبرانی پیغمبری نہ منت، بلے ہمے کافرانی یہودیانی گورا روا ہستا، پمشا آیاں موسی علیہ السلام ءِ لہتے معجزہ منت۔ گڑا اللہ پاک ءَ فرمان کت کہ چونیں ہبرے کہ چے دیما ہمشی ءَ گوشت کہ اللہ ءَ ہچ انسان ءِ سرا وحی دیم نہ داتگ و چا دیما موسی ءِ لہتے معجزہ ہم منئے۔ زاناں موسی علیہ السلام ءِ معجزہ اللہ ءِ دیم داتگیں نہ انت؟ بزاں شمئے رد و باطل بیگ ءِ یک دلیلے ہمش انت کہ شما برے یک ہبرے کنئے و وتا یک ہبرے ءِ سرا ندارت۔ وت نزانت کہ ما چے گوشگا ایں و مارا چے گوشگ لوٹی۔ و لہتینا یہودی مراد زرتگ انت، بلے حافظ ابن کثیر ءَ اشانی رد کتگ، واللہ اعلم۔ سرجمیں بیان تفسیر ابن کثیر ءِ تہا چارگ بہ بیت۔ چہ اشیا مراد یہودی انت کہ آیاں تورات بہر و تہر کو، بازیں ہبر و احکامے کہ آیانی دل ءِ تبا نہ اتنت، آ اش چیر داتاں و ظاہرش نہ کتاں، چو کہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ صفاتانی و آئی آیگ ءِ مژدہ ءِ بیان انت، بشارتیں و بدکاریں و سیر کتگیں جنین و مردین ءِ سنگریچ کنگیں و دگہ لہتے انچیں احکام اتنت کہ دوستش نہ بتاں۔ بزاں گوں قرآن ءِ دیم دیگا اللہ ءَ شمارا چہ ہنچیں چیز و خبراں آگاہی دات کہ چہ اشیا پیسر شمارا و چہ شمئے پت و پیرکاں ہچ کسا آئی ءِ زانت نہ بتگ۔ گوشگ ہمش انت کہ اللہ ءَ گوں قرآن ءِ دیم دیگا پہ شما علم و زانت ءِ یک بلاہیں دروازگے پچ کت و شمئے سرا مزنیں احسانے کت، بلے شما آئی ءِ قدر و جاہ و منزلت نزانت، پمشا نہ منت۔ قرآن پاک مراد انت۔ وهذا كتاب أنزلناه مبارك مصدق الذي بين يديه ولتنذر أم القرى ومن حولها والذين يؤمنون بالآخرة يؤمنون به وهم على صلاتهم يحافظون۔ و اے یک مزن شانیں کتابے کہ ما دیم داتگ، بابرکتیں و باورداروک انت ہما کتابے کہ چہ آئی ءَ پیسر انت، و تاکہ تو بترسین ئے مکہ ءِ مردماں و آئی ءِ کر و گور ءِ مردماں، و ہما کہ یقین دارنت پہ آخرت ءَ، آ ایمان کارنت اش سرا و آ پہ وتی نمازاں پابنداں۔ مراد مکہ انت، آئی ءَ ام القری، آئی ءِ عزت و احترام ءِ واسطہ گوشگ بیت کہ اللہ ءِ پاکیں لوگ ہمودا انت۔ چہ اشی ءَ زانگ بیت آ چیز کہ مردماں نیکیں عمل کنگ ءَ پرمائیت، آ آخرت ءِ فکر و ایمان انت۔ نماز اسلام ءِ دومی مستریں رکن انت، پمشا ادا پہ واہگے ءَ آئی ءِ نام گرگ بیت۔ اشی تہا سستی کنگ و شل بیگ یک بلاہیں تباہی و بربادی یے۔ حدیث ءَ ہستے کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کت، ہر کسا کہ وتی نمازانی پابندی کت، آ نماز پہ آئی ءَ قیامت ءِ روچا روشنائی یے و دلیلے و چہ عذاباں رکگ ءِ سبب بنت، و ہر کسا کہ اشانی پابندی نہ کت، آئی ءَ روشنائی و دلیل نہ بیت و نہ چہ عذاباں رکیت۔ و قیامت ءِ روچا فرعون و قارون و ہامان و ابی بن خلف ءِ ہمراہ بی۔ مسند احمد، حدیث نمبر 6576، شیخ احمد شاکر ءَ صحیح گوشتگ، امام منذری ترغیب و ترہیب ءِ تہا اش سند جید گوشتگ۔ ومن أظلم ممن افترى على الله كذبا أو قال أوحي إلي ولم يوح إليه شيء ومن قال سأنزل مثل ما أنزل الله ولو ترى إذ الظالمون في غمرات الموت والملائكة باسطو أيديهم أخرجوا أنفسكم اليوم تجزون عذاب الهون بما كنتم تقولون على الله غير الحق وكنتم عن آياته تستكبرون۔ و کئے انت ظالمتر چہ ہما شخصا کہ آئی ءَ دروگ بست اللہ ءِ سرا، یا کہ گوشتے کہ منی نیمگا وحی کنگ بتگ و حقیقتا آئی ءِ نیمگا ہچ وحی کنگ نہ بتگ۔ و ہما کہ گوشتے من دیم دیاں ہما پیما کہ اللہ ءَ دیم داتگ، و اگاں تو بگندئے وہدے کہ ظالم موتانی بنت و ملائکہ دراج کنت وتی دستاں در بکنت وتی روحاں، مروچی شمارا مزہ دیگ بیت رزوائی ءِ عذاب۔ پہ سوبا ہمشی کہ شما اللہ ءِ سرا دروگ بستگ ناحقا و شما آئی ءِ آیاتانی دیما وتا مزن لیکتگ۔ ولقد جئتمونا فرادا كما خلقناكم أول مرة وتركتم ما خولناكم وراء ظهوركم وما نرى معكم شفعاءكم الذين زعمتم أنهم فيكم شركاء لقد تقطع بينكم وضل عنكم ما كنتم تزعمون۔ و بے شک کہ شما مئے گورا اتکت ایوک ایوکا ہمے پیما کہ ما شمارا جوڑ کتگ اولی برا، و شما ویل کتنت ہما اسباب کہ ما شمارا داتگ اتنت وتی پشتاں، و ما نگندیں گوں شما شمئے ہما سفارش کنوکا کہ شما گمان کتگ کہ آ شمئے رودینگ ءِ تہا شریدار انت۔ نی بے شک کہ پرشتنت شمئے میان ءِ سیاد و وارسی و گار بتنت چہ شما ہما کہ شما شریدار گمان کتگ اتنت۔